تا زیہا انعام کہ ارے نوازانے، اور اوفتے کن کہ ارے باقاعدہ طور اٹ جنت ٹی اسہ دروازہ اس خاص تخانے، دروازہ۔ خاص دروازہ۔ کس ہننگ کپک اوڑا۔ سبحان اللہ۔ باب الریحان نا باروٹ، دانا باروٹ مفتی صاحب پارے گڑاس۔ سرور کائنات صلی اللہ علیہ وسلم فرمائفے، روزہ دار کن جنت اٹ اسہ دروازہ اس تخوک ءِ، جنت ہرا کہ داخل مریک۔ جی او، باب الریان اونا پن ءِ، اوڑان کس داخل مننگ کپک۔ پانے مجاہد مرے یا غازی مرے یا شہید مرے یا پین اوڑان مفتی علماک مریر یا فل جنتی ہرا کہ ذکر و اذکار کرینو، اللہ نا ولیک مریر ہم، او دروازہ غان گدرینگنگ کپسہ۔ سبحان اللہ۔ او خاص روچہ والا تکن خاص کرینے تے رب کریم کہ داڑان صرف روچہ والاک گدرینگرک۔ سبحان اللہ۔ اسہ گڑاس دا مرے مفتی صاحب، کہ روچہ نا تو ٹی ہر گڑا نا رب پاک کرے نوید تسنے کہ ہر گڑا ڈبل ءِ۔ لیکن اگر نن کسس عبادت نا، نن تینا خواہنہ عموماً کرے نماز فرض ءِ اور قرآن کریم نا تلاوت تو لازمی ءِ روچہ نا تو ٹی، انتئے کہ روچہ نا تو ٹی قرآن کریم کرے نازل مس۔ اونا علاوہ کہ اگہ انسان اس اسہ عبادت اس کننگ خواہک، اوڑکن اسہ وخت اس مقرر کے یا کرے او پورا دے اگہ عبادت کے، استغفار خوانے، اوفتا ثواب آتا بارو اٹ گڑاس پارے۔ مکمل اگر روچہ تخانے، ایہن روچہ نا تو اٹ نن و دے منٹ و سیکنڈ اونا قیمتی ءُ۔ بے شک۔ رب ئنا بارگاہ ٹی مکمل او تینا دے ذکر و اذکار اٹ خلے تو سبحان اللہ، ماشاء اللہ۔ ہر کس اگر ٹائم تخانے، پیشیم آن پد دیگر استان قرآن خوانک، یا دیگر آن پد شام استان ذکر و اذکار استغفر اللہ کیکک، تسبیح آ، یا ہندن کہ صوب ئنا سحور ءِ کرے اوکا پد قرآن خوانسہ کیک، یا ہندنو معمول اس تخانے کہ ٹائم ٹیبل اس او ٹائم نفل خوانکک۔ ہر کس نا انسان نا استطاعت ہرا ٹائم قرآن خوانے، ہرا ٹائم نفل خوانے، ہرا ٹائم ذکر و اذکار کے، اونا استطاعت تے دا شریعت اوڑا مقرر فل کتنے کہ نی پیشیم آن دیگر استان قرآن خوان روچہ ٹی۔ ایہن نہ کہ روچہ ٹی۔ بھاز آک ہندنو کہ روچہ ٹی قرآن خوانرہ، ایہن تو قرآن بند ءِ، ملپسہ تم۔ بالکل۔ اور بھاز آک ہندنو کہ مسیت آ رخ کپسہ، رمضان نا تو اٹ مسجد آک پر ءُ۔ بے شک، بالکل۔ رب داسہ ہم رحیم و کریم ءِ۔ بے شک۔ اور روچہ غان پد ہم رحیم و کریم ءِ۔ دا نماز داسہ ہم فرض ءِ اور دا تو گدرینگا ہم فرض ءِ۔ اور دا فرض معاف مفک۔ بالکل۔ دن نہ کہ ہندنو بندغ اریر کہ صرف خاص کرینو تا روچہ بریک تو مسجد آ ہرا کہ نمازی آکو وخت ئنا، عالم دین یا حافظ آکو یا صوفی کو یا پرہیزگار آکو یا متقی کو او نماز آ کارہ تو دا ہندنو مقرر و بندغ او صرف روچہ نا تو اٹ ایتنے مست کارہ۔ بالکل۔ یار ایہن ہم تو ہنوئی ءِ مسجد، اللہ نا ارا ءِ۔ بے شک۔ یار اللہ غفور الرحیم داسہ ہم ارے، اوکان پد ہم، عید آن پد ہم ارے۔ تو داسہ ہم ہرا کہ ننے بننگ ءُ، داسہ ہم نماز خوانر، داسہ ہم بھاز بہترین طریقہ سے کہ ذکر و اذکار کیرہ، قرآن خوانرہ، استغفر اللہ کیرہ، اوکا پد ہم دا معمول ءِ تینا تخر۔ تخر۔ بھاز گچین مفتی صاحب، انتئے کہ رب پاک فرمائفک کہ ہر نیکی نا شرفدار آک ہرا کہ روچہ ٹی نی خوانس، رب تعالیٰ کہ ہرونا کرے، دگنا نے کرے انعام ایتکک۔ اور بایدے دادے کہ نن صرف دا گڑا کہ معمول جوڑ کپن تک صرف روچہ ٹی خوانوئی تو اوڑان پد بعض اوقات نن روچہ نا تو ہم کرے ہندن گدریفینہ کہ the time عبادت آک مفسہ۔